تو ملا قاسم ءِ کہ شعرانی دپتریں، تو آئی ءَ نزارتگاں آ کردار انت واجہ بشیر احمد بلوچ کہ آ نمیرانیں شخصیتے۔ کہ مروچی من مجلس آئی ءِ یات ءَ داشتہ و آئی ءِ ریڈیو اسٹیشن یا پی ٹی وی ءَ ہم مزنیں کردارے۔ ریڈیو ءَ اے واسطہ کہ آئی ءِ اسٹیشن ڈائریکٹر ءَ بلوچی زبان بی یا پشتو ایدگہ زبان بنت، درستانی کوہنیں چیز دیما آورتگاں، رد و بند داتگاں، کلاسیکل شاعر و پہلوان وتی پروگرام و ریڈیو ءَ جاگہ داتگاں۔ تو یک مزنیں جہدے۔ پد ریڈیو ءَ ہم آئی ءِ کنٹریبیوشن وتی جاگہ، پی ٹی وی ءَ ہم استیں گوں۔ چرا ہمائی یات ءَ ما مروچی مجلس کنیں۔ و آ ستا کرزی و آئی ءِ بیرانی ءِ یا چدا روگ ءِ ہم 20 فروری 2004 ایں۔ تو ما سرپد بیں کہ ای ہم آئی ءِ مئے یاد ءِ حساب ءَ ہم جوانیں چیزے کہ ہمے ماہ ءَ کہ مرچی 16 ایں، 4 روچ ءِ حوالہ ءَ تو بچارے تو باز نزیک ایں۔ تو اے حوالہ مروچی ما مجلس ٹہینتہ۔ شرفداراں، آئی ءِ فرزند وت ادب ءَ گوں، زبان ءَ گوں یک ذوق و حبے استیں۔ تو آئی ءِ پت ہم وتی نزیک ءَ ہم دیستہ، آئی ءِ کار ہم دیستگاں۔ آ لوٹیں واجہ ءِ ایدگہ کار ءَ ہم دیما بیاراں، کتابی شکل ءَ چاپ و شنگ بکناں۔ آئی ءَ دو کوشش کتہ، آئی ءِ دو کتاب آئی ءِ بیرانی ءَ پد ہم چاپ کنائینتہ۔ مئے گوما ساڑی انت واجہ ایاز احمد بلوچ۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ واجہ منتوار۔ طبیعت جوڑ ایں؟ اللہ شمار سلامت۔ واجہ ایاز بلوچ ءِ ڈیوٹی و ذمہ داری پولیس ایں، ڈی I G police ایں، بلے آئی ءِ گوں زبان، ادب و وتی پت ءِ کارانی حوالہ یک مزنیں حب و واہگے داریں۔ تو لازمی دنیا ءِ توکا مردمانی پڑ باز مختلفیں حوالہ باں، بلے قدرتی حب و واہگ بی تو آ لوٹیت کہ ما اے حوالہ کار بکناں۔ واجہ ما چونکہ مروچیگیں مجلس ما واجہ ءِ یات ءَ دارگا ایں، تو آئی ءِ جہد باز ءَ مجموعی طور ءَ آئی ءِ پولکاری ءِ حوالہ ءَ، ریڈیو شنگکاری ءِ حوالہ ءَ ہم آئی ءِ ستا کرزاں، پہلوان اودا پجاروکی کنائینتگاں۔ او آئی ءَ انچو کہ من گوشت کہ جام درک ءِ کتاب درچین کہ شعری دپتر آئی چاپ کتا درچین، مطلب جام درک ءِ شعرانی، ہمے وڑا شپ چراگ کہ ملا فاضل ءِ شعرانی دپتر، او للہ و گراناز ءِ شعرانی دپتر، پہکیں اشرفی کہ ملا قاسم ءِ من ذکر کو، سبزیں سگار ءِ دو بند داتا کہ میر کمبر ءِ داستان ءِ کتاب ءِ من تقریباً رونمائی ہوں کنیں، بلوچی لوک کہانیاں، نوکیں چراگ کہ کوہنیں شعرانی ہستاں۔ تو اے حوالہ آئی ءِ جہد ستا کرزاں۔ تو مجموعی طور ءَ واجہ ءِ کردار ءِ بابت ءَ، شخصیت ءِ بابت ءَ کہ تو چی وڑ گوشے؟ جی واجہ۔ واجہ شما منتواراں، شما مارا اے موقع دا۔ و آئی ءِ کار و ہمینکہ کہ جہد بوتا پہ بلوچی زبان ءِ واسطہ و بلوچی عہدی شعرانی واسطہ و آ و ہچ گوشگ ءِ منی خیال ءَ دگہ چی نیست انت کہ آ درا دنیا ءَ ظاہر آں۔ بلے پدا ہم آئی ءِ ہر یک کتابے کہ استے، آ یک روچے ءَ چاپ نہ بوتگاں، بلے آہانی واسطہ مزنیں جہدے و 20، 30 سال ءِ محنت و آہانی سرا یک جہدے بوتا۔ پدا اے شعر کہ استاں، اے انچیں بوتگاں کہ بازیں پہلوان و بازیں نہ گوشتگ و بازیں ذریعہ کہ بھئی آہانی ہما کہ حقیقت شعراں آ کجام آں۔ 100 سالاں ساری ءِ شعرانی یک جاگہ کنگ و نزارگ و پدا آہانا کتابی شکل ءَ چاپ کنگ، اے یک مزنیں جہدے۔ و آ تانکہ وتی اے دنیا ءَ بوتا، آ ہما کہ اولی شعر کہ شعرانی دپتر کہ جام درک ءِ بوتا، آئی ءَ بعد تقریباً 1962، 63 ءِ گپ ایں، پدا 68 ءَ شپ چراگ ایں، للہ و گراناز ایں، و دگہ بازیں شعراں۔ اے درہائینانی واسطہ ہر یک کتابے ءِ سرا، مطلب، 10، 15 سال، 20 سال ءِ محنت و آہانی چے استیں۔ بلوچی عہدی شاعری کہ است، وت یک بلائیں پڑے۔ و بلوچی عہدی شاعری ءِ تہا ما گنداں اے و نامداریں شاعر بوتگاں۔ نامداریں شاعرانی اش کہ اے ہما شعر انت کہ آہانی نام ءَ ہر کس ءَ گوشتگاں۔ بلے اشی ءَ ابید ہم بلوچی شاعری، عہدی شاعری یک مزنیں، آئی ءِ یک حیثیتے مئے چاگرد ءِ تہا۔ گوستگیں چے ءَ ما گنداں میر چاکر و گوہرام ءِ شاعری کہ استیں، آ ہم شعرانی صورت ءَ مئے ادا گون انگو۔ باز جوان۔ واجہ ما ترا گیشیں جست پرس کنیں۔ جی شرپداراں، واجہ بشیر احمد ءِ یات ءَ واجہ ایاز صاحب گپ مجلس کنگ ءَ ایں۔ ما یک بریکے اوشتے نیمگا رویں تو اوشتا پد پدا مجلس ءَ دیما بریں۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتک کہ ما مجلس کنگا انت، واجہ بشیر احمد بلوچ ءِ شخصیت و آئی ءِ کارانی حوالہ۔ تو لازم کردار باں، کارست باں، فزیکلی حوالہ رواں، بلے آہانی کار ایدگہ مردمانی واسطہ رندگیری ءِ سبب باں۔ تو واجہ بشیر احمد ءَ پہ زبان ءَ، پہ لبزانک ءَ، پہ کلاسیکل شاعری ءِ رد و بندیگ ءَ یا پہ پہلوان ءَ ریڈیو ءِ تہا آرگ بہ بی یا پجار کنگ بی، تو آئی ءِ مزنیں جہدے۔ پدا پی ٹی وی ءِ خاص کر آئی ءِ مزنیں پروگرامانی جارچینی ہم کتا اور نوشتہ ہم کتا، اسکرپٹ ہم نوشتہ کتا، تو مجموعی طور آئی ءِ شخصیت ستا کرزی۔ اور واجہ ہوتی صاحب ہم گون نشتا۔ واجہ ہوتی صاحب، واجہ، وش اتک یک رندے۔ وش نام ڈاکٹر صاحب، منت۔ واجہ ما انچو گوشیں کہ بھی شخصیت رونت، آہانی کار، آہانی نمیران، آہانی جند ہم نمیران، آہی بنیاد ءَ کہ آہانی شخصیت ءِ سرا کار بی۔ تو اے بلوچی لبزانک ءِ بنیادی مردمانی توکا یک کردارے واجہ بشیر احمد بلوچ ایں کہ آئی ءِ بنیادی کردارے۔ اے واجہ کہ بنیادی کارستاں ہوار بوتگ اوں۔ پدا انچو کہ کتابانی نام شروعات ءَ گپتگ ءَ کہ درچینیں، شپ چراگیں، للہ و گرہنازیں، پاکیں اشرپی ایں، سبزیں سگاریں، بلوچ لوک کہانی ایں، نوکیں چراگ۔ تو مجموعی طور ءَ ایشی کار، اے گونڈیں کار نہ ایں، مزنیں کار ایں، مزنیں کار ءَ مزنیں جہدے لوٹتا۔ تو واجہ شخصیت ءِ بابت ءَ چیزے گوشے۔ جی۔ منتوار ڈاکٹر صاحب۔ چہ بشیر احمد بلوچ وڑیں مردمے، آ یک شخصیتے نہ، یک ادارہ ءِ نام نا۔ جی، جی۔ او ما وتی قد ءَ باز کسان زاناں کہ ما بشیر صاحب سرا گپ بجناں۔ جی، واجہ۔ ظاہر ہے واجہ ایاز صاحب ءَ شر گپ جتا۔ جی۔ ما ہما اسکول زمانگ ءَ، ہاں، انچو غائبانہ آئی ہمے کارانی حوالہ ءَ سمجھو مئی واقفی ءَ سمجھو بیتہ۔ جی واجہ۔ بلے 2000 ءَ کہ ما آتکاں کوئٹہ ءَ، ہاں، سالی ٹریننگ ءَ، گڑا ہفتگے یک رندے دو رندے واجہ چارگ ءَ مئی لوگ ءَ شتگیں۔ ہاں۔ تو اودا مئیگ آئی درمیان ءَ ہر وقت ءَ ہمے موضوع ءِ سرا گپ ٹال بیتہ۔ جی۔ آ زمانگ ءَ یو ایس بی میموری چی چیز نیست، ہما کیسٹانی تبادلہ، وی سی آر ءِ، جی، یا آڈیو کیسٹ، من گوشتگ تی پلانی، پلانی، پلانی کسے ہمے شاعرانی کائی گورا نیست اتاں۔ جی واجہ۔ ما چیزے ضرورت بیتہ، منا ہم داتگی۔ بہرحال، گڑا ای کہ ہنی ایاز صاحب گپا اشیگا، ہاں، مئی چونائی ہسٹری ءَ چہ بغیر مئی ہر چیز کسے ریٹن فارم ءَ، ہاں، کتاب شکل ءَ نہ بیتا زمانگ ءَ۔ جی، جی۔ چاہے مئے ہسٹری بہ بی، ہاں، درو مئے شہرانی تہا بیتگ، پہلواناں یات بیتگاں، چیزی کماشی مردماں یات بیتگاں۔ آ دورا کہ واجہ بشیر بلوچ ءَ کار شروع کتا، کسی وہم گمان نہ بیتا نا۔ جی، جی۔ دو شخصیت، یکی سید، ہاں، اور یکی کستیں واجہ بشیر بلوچ صاحب۔ جی، جی۔ بلے سید صاحب ایشی کہ آئی چاپ نہ بیتا سید زندہ۔ ہاں۔ شاہ لچکار سرا کار کتا، مندا شتا۔ بلے بشیر بلوچ صاحب چاپ بیت تو دیما آتکنا۔ جی۔ تو آئی ءَ چہ مئی وانندیاں، چاہے مئی اسٹوڈنٹ بہ بی، آیاں بازیں پائدے رسے۔ جی۔ اے دوستیں کتابانی نام کہ تو گرگا ہے نا۔ ہاں۔ پدا اے ڈاکٹر صاحب کسانی کاری ہم نہیں کہ یہ مردم ادارہ ہی نا، یک شخصیتی برو کجا مندا۔ ہاں۔ آ دوران نہ سڑک، ہاں، نہ فلان فلان ہیچی سہولت نی، جی، انفراسٹرکچر نی۔ ہاں۔ بلے بشیر صاحب شتا تک تنہا، یہ نہیں کہ مقصد ادارہ یہ دیم داتا یا سرکار وتی دیم حب و داتا۔ شوق کی بوتا ہے، جذبہ وتی بوتا ہے۔ آئی خدمت ہمیں بلوچی زبان رکھنے خاطر نا۔ ہاں۔ بچا ہنی یک دوڑی شروع بیتا کہ ہر کس گوشی منی کتاب گیشتر ببا۔ ہاں۔ یہ دوڑی۔ ہاں۔ بلے آئی توکا کوالٹی نہیں۔ ہاں۔ لفظانی غلط معنی، لفظانی غلط تلفظ۔ ما بار بار سنگتاں گوشاں، بچا شمے، اگر شمے مقصد بلوچی زبان پہریزگ ہیں، ہاں، گڑا کم از کم یہ نزوری کمزوریاں دور بکنے۔ دور بکنے۔ پرچے؟ یہ واسطہ کہ یہ باندا اسکول وانینگ با۔ ہاں۔ 10 سالیں، 15 سالیں، 20 سالیں۔ نک شما ہنی شا غلطیں تلفظ کسیں چی کنے، وہ دیمتا مئی واسطہ پریشانی ہے بھی نا۔ جی۔ وانوکاں یا وانینوکاں۔ تو مئی جند ذات صورتا ایشی سک، مطلب ما نوٹ کناں چی چیزاں۔ و گوشاں ہم وانندہ لکھاریاں، بلکہ انچیں جاہے تو موجود بیتگ، بلوچی ڈپارٹمنٹ ءَ ما شتگ یا دگہ جاگہ۔ بلے ما ہمے سمجھاں کہ اے پٹ پولی کہ بشیر بلوچ صاحب ءَ کتا، اے مئی درستانی سرا نہ، بلکہ بلوچی زبان ءِ یک واسطہ یک بلاہیں مڈی۔ جی، جی۔ و یہ دگہ مردم ترانگ داتگ انت کہ شما ہم بیا یہ فیلڈ ءَ کار بکنیں نا۔ ہاں۔ تو آئی ءَ رند گڑا مخلوق ءَ ہمے نیمگ ءَ وتی دلگوش شروع کتگ و کارش کتگ۔ باز جوان۔ جی ہو۔ جی، شرپداریں اشکنوک و چاروکاں، واجہ ہوتی صاحب، واجہ بشیر احمد ءِ کارانی حوالہ گپ جنگ ءَ انت تو لازمی یک جذبہ ءُ حبے استیں، آئی ءِ اے کتابانی رد و بندیگ بی یا شاعرانی شعرانی رد و بندیگ بی، یک جذبہ گوں زبان ءَ، گوں کلاسیکل شاعری ءَ، گوں ادب ءَ، گوں وتی قوم ءُ راج ءَ استیں، تو آئی ءَ ہمے خاطرا اے جذبہ اظہار کتا۔ تو لازم اے وڑیں شخصیت، بقول ہوتی خان ءَ ادارہ آں، تو لازم ادارہ جہت ءَ داراں، تو لازم شی حوالہ، بازیں حوالہ کار کنگ ءِ ضرورت است۔ واجہ، ما اے جست ءَ اے واسطہ کنیں کہ ما، تو آئی ءِ چک ءَ و تو آپ نزیک ءَ دیستا۔ طبیعت مزاج توکا ما ہمیچو سرپد بوتگیں کہ بھئی آئی توکا انسان دوستی و مردم ءِ کمک، آئی مدد ءِ رجحان زیادہ بوتا۔ پرچہ کہ ما ہمے اشکتگ کہ ریڈیو اسٹیشن ءَ آئی اسٹوڈنٹانی نودربرانی واسطہ ہمے گوشتگ کہ بھئی ہمیشہ موقع دیگ بی تاکہ آہانی یک مزے بی، وتی ہرچ و درچے بی۔ و پدا ہما پہلوان چیز مختلفیں جاگہاں چہ لوٹائینتگ ءُ پجاروکی کنائینتگ۔ تو آئی ءِ طبیعت، مزاج، اے بابت ءَ مارا سرپدی دے کہ آئی ءَ تو گیشتر دیستا، تو کسان بوتگ یا نزیک ءَ بوتے؟ واجہ، مستریں چیز کہ استے، ما ہمے گپ ءَ جناں کہ آ وت یک راست گوشیں مردمے بوتا۔ جی۔ و راستیں ہبر و راستیں چیز آئی ءَ را سک دوست بوتا۔ دومی ایش انت کہ آئی ءَ ہرچی کار تننگا دیما اتکگاں، ایشاں چہ دگہ باز گیشتریں کاراں کہ آئی ءَ دگرانی کمک کتگ و آ دیما آورتگاں۔ آئی ءَ وتی ستا و وتی تعریف ءِ ضرورت نہ بوتا۔ ہمے وڑا کہ بلوچی کوہنیں شاعری ءِ شیر محمد مری ءِ گیں و دگہ خدا بخش مری ءِ و دگہ مست توکلی ءِ سرا کار بوتا، زکیہ سردار خان ءِ نام ءَ چاپ بوتا و دگہ بازیں انچیں شعراں و انچیں چیزاں کہ دگرانی نام ءَ چاپ بوتگ، بلے آہانی توکا ہوں آئی ءِ کمک و آ چیزانی نز آرگ و ہماہانا داتگ انت دگہ مردماں کہ شما شنا وتی نام ءَ چاپ بکنے و شما وتی اے چیزاں دیما بیارے۔ آئی ءِ مستریں مقصد اے نہ بوتگ کہ من وتی ذاتی یک چے منا مخلوق، آئی ءِ مقصد ہمے مطلب بوتگ بازیں کہ کتابانی رد و بندیگ واسطہ ہوں آئی ءَ کمک کتگ۔ جی ہو، بازیں مردماں واجہ، بازیں انچیں مردماں کہ آہانی نام گرگ ءِ ضرورت نہ، بلے بازیں مردمانی آہانی وتی اولی کتاب من وت دیستگاں کہ نوں مزنیں نامداراں۔ آہانی کتاب واجہ ءَ وت ایڈیٹنگ کتگ، واجہ ءَ وت کہ استیں چارتگ و آہانی توکا ہما ردی کشتگ۔ ایشی علاوہ دگہ بازیں اے و شعر و شاعری شاعرانی نام ءِ سرا چاپ بوتا۔ بلے اے نوکیں چراگ ءِ تہا شما گندے بازیں شعراں کہ آ کسی شاعر ءِ معلوم نہیں کہ کئے۔ ہمے وڑا ہانی شے مریدی ءِ داستان ءِ، چاکر گوہرام ءِ، دادشاہ ءِ شعراں، میر کمبر ءِ داستاناں، دگہ بازیں چیزاں کہ آہانی توکا کس نزا شعر کیا بستگ، شاعر کئے بوتا۔ بلے ہر چیزے آ بلوچی شاعری واسطے۔ بلوچی یک ہما فوکلور ءِ، پوئٹری ءِ گوشے، ہرچی گوشے، عہدی شعر واسطہ۔ او اے انچیں چیزاں کہ اے یک گپے مردم گوشی کہ ملا فاضل ءِ شعراں یا میر کمبر ءِ داستان ءِ، ہانی شے مرید ءِ، دگہ بازیں انچیں داستاناں کہ تو چہ ایرانی بلوچستان ءَ بگر تا ڈیرہ بگٹی و کوہلو و ہر جاگہ بروئے، اے درائیں شعراں مخلوق گوشگا ایں۔ اے یک انچیں چیزے، انچیں چیزاں کہ ہما پہلوان ات زندگ داشتگاں۔ نوں نوکیں وہدے و نوکیں چیزے اتکا، اگاں اے کتابی شکلا دیگ مباں تو اے گار باں۔ تو اے چیزے بندات کنوک واجہ بوتا۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، اے حوالہ ءَ لہتیں کتاباں کہ من ساری نمتاں آئی زندہ چاپ بوتگاں، بلے ایشیں کہ اے وش بہتی کہ واجہ ایاز توکا ما جذبہ استیں کہ واجہ دگہ بازیں انچیں نبشتانکاں اردو ہاں، انگلش ہاں، تو آ ہم لوٹیں ما رد و بند بکن، پرچہ کہ بازیں کارے آئی چاپ و شنگ و جدیدگا موقع نہ رستا، نہ بوتا۔ و بلے دگہ دو جہدے کتا کہ ما وتی کیمرہ مین نیمگا رویں، کیمرہ نیمگا رویں کہ آ اے نیمگا کتابانی تقریبا بچاری۔ و مئے کیمرہ مین نیمگا رویں کہ شرپداراں، اے کتاب کہ استیں سبزیں سگاریں میر کمبر داستان ءَ، واجہ اے کتاب بابت ءَ بلوچی لبزانکی دیوان ءَ ادارہ ءَ چھاپ کتا، اے واجہ ایاز صاحب ءَ، واجہ اے کتاب بابت ءَ چیزے گپ جنیں سبزیں سگاریں والا۔ واجہ اے میر کمبر ءِ داستان ءَ۔ جی۔ او اے واجہ وتی زند ءَ دراہ تیار کتگ ءَ، بس چاپ نہ بوتگ ءَ۔ ہاں۔ بلے ایشی توکا یک خاصیت ہمیش انت کہ اے داستان ءِ ہرچی شعر آں، اے قصہ ءِ، جی۔ اے واجہ پدا انگریزی ءَ ترجمہ کتگ ءَ۔ ہاں۔ او اردو ءِ تہا ہم اے استیں۔ مطلب، اے انچیں کتابے کہ سے زبان ءِ تہا ایں۔ سے زبان۔ اے تو رومن واسطے، بلوچی ہم ترجمہ واسطے۔ انگریزی ہم استے۔ ہاں۔ او اردو ہم استے۔ دگہ کتابے واجہ نوکیں چراگ ہم تو کوشش کتا، وہی ہم بلوچی لبزانکی دیوان نیمگا چاپ و شنگ بوتا، اے کتاب بابت اگاں چیزے گپ جنے واجہ۔ واجہ اے کتاب واجہ وتی زندہ کامریڈ واحد ءِ کراچی ءَ آئی ءَ را داتگ ات و آئی مطلب ءَ زندہ تیار بوتا، بلے تیار چاپ نہ بوتا، بوتا۔ چاپ نہ بوتا۔ ہاں۔ اے دوئیں کتاب کہ چاپ ما کنائینتگ ءَ، اے واجہ وتی زندہ نز آرتگ، نز آرتگ، ہاں۔ فائنل کتگ ءَ، او مطلب پدا ہارڈ کاپی بوتگ ہم۔ جی ہو، جی ہو۔ تو اے مختلف بازیں عہدی شعر آں کہ واجہ یک جاگہ کتگ ءَ نز آرتگ ءَ او کتابی شکل ءَ پدا چاپ کنگ ءِ واستہ تیار کتگ ءَ۔ باز جوان۔ جی شرپداراں، گپ و مجلس دیما روان انت تو ما واجہ بشیر احمد ءِ یاد ءَ مجلس، مجلس انت تو لازم کارست انچیں باں، یک ادارہ باں کہ آہانی حوالہ گپ بی، پرچہ کہ اے دگہ نودربر، اے دگہ کارکنوکانی واسطہ سکین دلبڈی ءِ سبب باں، تو اے یاد دارگ المی انت۔ تو آئی ءِ اے بابت ءَ واجہ وتی صاحب، تو اے یک جذبہ ای بوتا کہ آئی ءَ کار کتا۔ پدا ریڈیو ءِ تہا ایز اے اسٹیشن ڈائریکٹر آئی ءِ 8، 10 سال ءَ بوتا، آئی ءِ بنیادی جاب ہم دا بوتا۔ پدا وہ مختلفیں عہداں کار کتا، پبلک سروس کمیشن ءِ ہم ممبر ہم بوتا و اے حوالہ تو مجموعی طور ءَ ادارہ ءِ جہت ءَ بچارے کہ ہر ادارہ سربراہ سروکی بی، بلے آئی ءِ as a radio station director اے واسطہ کہ آئی ءَ ما زبان ءِ باز لحاظ بوت۔